سورة النابعات دا سورة نازل دے دا سورة نبع نبع دا کم ترتیب چلے قرآن کے دے بید نزول ترتیبم دے ابن عباس سے ہوئے ابتدا کے اللہ تعالی دا فرشتوں ذکر کئی او قسم پہ کئی قسم پہ کئی او داوی وظیفے ذکر کئی بیا ورپسی ذکر دا قیامت بیا حوالہ دا فرعون او دا موسیٰ علیہ السلام چه ده فرعون انجام تا ہو رہی بیا بیان ده خلائقو چه اللہ تعالیٰ سمر مضبوط مخلوقات پیدا کری بیا اسمانونا ازمکا غرونا وغیرہ چه اگر که تاز ده پارا نعمتونا ہوں گی او اللہ وی چه کل ده غلو یا واقعی راشی یعنی قیامت نو تب اخپل میموری بانی زور لگے خود شیب رایا دیجی در تنا او خلق بدو قسمی یو آغا چه چا سرکشی کری ده جہنم زائر ہے چه چا سرکشی کری ده جہنم ظاہر ہے او بلاغ چ چاخ پل ڈیزائرز کنٹرول کری دی جنت ظاہر ہے او آخر وہ صورت کے دا ذکر رہے کہ دئی بطور مسخرہ تانا تپوس کے چلے قیامت بکر راضی پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تپوس کر بکر راضی دا بطور مسخرہ کو ذکر ہے عقیدہ اللہ تعالی نہ اللہ تعالی وہ دا استاد ڈیوٹی نہ لے چتا تو کہ ڈیٹ بکرے دا ڈیٹ چا معلوم اللہ تعالی والنازعات غرقا قسم دے آغا فرشتو بانے النازعات لأرواح الكفرة النازعات لأرواح الكفرة غرقا بشدت قسم دے آغا فرشتو بانے چی دے دے کافران روح دیر سخت ہے سر رہو باسی قسم دے آغا فرشتو بانے چی دے کافر روح دیر سخت ہے سر رہو باسی انسلاخ الجلد من الشعر انسلاخ جلد من الشعر لقد جوندی میز نہ چ سرمن را کا گے تمرا سخت ہے سر لقد جوندی میز نہ چ سر یعنی میز تے کلا لال سر میز تے کلا الا نو سرمن وقت تر کم تعلق کی وی دا نرم سی یعنی جے روح اوجی نو سرمن دے وہ تعلق دا نرم سی دے دی وجہ ایک والا الکا پچ سورے ہو کی اب کے پچ ور کی نو بس تو جوندی لا کو نزل اب کے ور کا کہ دور دے پچ لا او پڑسو ذکر چه روح ده وجه ده سرمنه ده وخی و بسره و قوی تعلق ده صحیح نوز دین تصورو که چه ده جوندی چیلینا یا ده جوندی میل ده سرمن راختل سمرا تکلیف ده بای و النازعات غرقا قسم میدی پاغ و فرشتو چه روح ده کافران رو باسی دیو سخته سرا و الناشطات نشدا اقسم میدی پا فرشتو بانے الناشطات چه خوشحال اول کے دے نشاط ورکون کے دے مومنانو تا حین نزغ ارواحهم حین نزغ ارواحهم چه دا مومن روح رو باسی نو دا فرشتا دا وصر دیر پا نرمائے لگی آئے دا لکا ستری سیئے چه بدن چاہتے کے لکا چالے چه مساج کے as you are giving him مساج So the angel of death is giving a massage to a woman when he is going to die. And he used to say, Ya ayyatuha an-nafs al-mutma'inna, irji'i ila rabbiki raziyatan mardiyya, fadkhuli fi ibadi wa adkhuli jannati. Wan-nashitati nashtan. Allah Ta'ala ne unka marg fada se ala kiya hua hai. Jis sakhti ho nahi. والسابحات سبحا اقسم دے آ فرشتو بالے کیا غی تسبیح ورنکرے فتسبیح ویرو سرا والسابقات سبقا او دا سابحات دیو مانا دا لامبو وحل سویمنگ سوشے سویمنگ نو فرشتے پو فضا کی سویمنگ کئی سو فلوٹ کی گئی سوشے کی گئی فلوٹ کی گئی والسابحات آغا فرشتے چو سویم کی گئی فی الفضاء الواسع سبحا مکمل طریقے سرا فسابقات سبقن پزدا فرشتے چراروان کے دن کے دے پولان کے دو سرا فسابقات الاللہ تاہتن تو اوبیڈینس تا پارا خدا تزار روڑا دے کئی زان پٹائینا فالمدبرات امر الفسا فرشتے چے تدبیر کے دم معاملاتو اللہ ورطا کم ڈیوٹی ور کی کم ڈیوٹی ورطا اسائن شی دے لگی آئی آکار پرو کئی لا یعصون اللہ ما امرهم و یفعلون ما یؤمرون اللہ تعالیٰ فرمائی فرشتی تا چے کل از آڈر رکم کل ام نا فرمانی او ڈیسوبیڈینس نکئی یوم ترجف الراجفتو پاغ و رزمالے ترجف الراجفتو رجفا یرجفو دیکھو گورا شیکنگ کو لیتا ہوئی ستا شیکنگ یوم ترجف الراجفتو پاغ و رزمالے چی شیک شیع شیک کے دن کی نمانا دارا دیکھو گورا چی اسرافیل لن بنیش پیلے ہوئی اسرافیل لن بنیش نفخ اوکی نفذ ازمک بیوزلر شکول کائنات برسول نقل کی
یو متر جو پر راجفا دیو جی اگے بلوتے راجفا ہوئے چی دا بشیکی گی نشینا بشیک کئی یوم ترجف الراجفا تتبغ وار پسیبا وار پسیبا رازی الرادفة دویم ابلو او دنم بیبلو او دویم ابلو میس کے سلویخ کال مودد حدیث کے راگر ابن عباس سے ہوئی دنم بنای ابلو برازی چی دنیا دے فناشی سلویخ کال مطیر شی داغین بعد و دویم ابلو کی جو بیابا انسانان جو اندکی جو احتساب بے کی قلوب یوم ایز الواجفت سزرنا پتا اور ازبان واجفت لرزی دن کی بھئی یری دن کی بھئی دیر دے وجبہ لرزی گی اب سوارو ہا خاشقا استر گرد غزن والا خاشعت زلی بھئی یقولونا دوی بوی ائنا لمردودون فی الحافرہ یقولونا دا کافران وی دنیا کی ائنا لمردودون آیا منگو آپس کولش فی الحافرہ اغنم بنی حالتا یعنی جونتا کافران با رسول پاک کہوئے ہاں دغت جون با خدای مولی بیارا کے پیام علیہ السلام برتے آو ای بوی امپاسیبل یقولونا دا کافران وی ائنا آیا منگا لمردودون واپس گوئے بشو فی الحافرہ اغلن بنی آلتا ایزا کلنا آیا کل چشونگا عظامن اڈکی نخرتا ریز ریزا قالون دیوئے تلکی دن کررت خاسرہ دا خبا یو دیرا زیان والا رجوعی چنوی جون را ترا کرشی زکا معاملات او جگری با دخل کو دیری زیادی دیو دا بطور مسخرہ وی او ایدا قبل دخل کو یو بسر مستقری بانی زکا دلتا بلا حقوق کی دخل کو یو بسر یو بل حقوق والدی اذن کررت خاسرہ دغا رجعت کو یو دیر توانا و زیان والا و نقصان والا رجعت تی دا میں بطور مسخرہ وی فَإِنَّمَا خَبَرَ دَادَ هِيَ زَجْرَةٌ وَاحِدَا جِدَا بِعَجْوَنْ لِكِ دِلْ يَوْ آوَال دِي یعنی دا دیر میں تکلیف دے کام نہ دے اللہ دا پارا بس یو بلو دا اسرافیل بو کی ایوہ العظام النخرہ والاجساد البالیہ واللحوم المتمزقہ والاوصال المتفرقہ حلمو الی عرض الرحمن حضرت اسرافیل با فاغفتلہ اس کی کر کے دا آواز کئی چی اور ایز شو اڈکو او بو سیدو وقو او جدا شو جڑنو دا خدای پیشائی تا دا خدای خواہ کی حاضرہ تا راو چھت سئی نو بس دا اجزا دا تول یو بل رامنڈے ہوئے کی یو جز دا دنیا یو سر کے بل جز دا دنیا بل سر کی بس دا تول اجزا دا یو بل رامنڈے کی عبدالباری برا پاسی عجیب دلغنی برا پاسی فضل اللہ برا پاسی دا برا پاسی حمدی برا پاسی اللہ طرف تا مندے ہوئے فَإِنَّمَا يَزَجْرَةٌ وَاحِدَةٌ فَإِذَا هُمْ بِالسَّائِرَةِ أَفِي الْفُرْبَدِ بِالسَّائِرَةِ فَمَخْدُزْ مَكِبَانِ وَلَا لِي هَلْ أَتَاكَ حَدِيثُ مُوسَى تَاكِي سَرَّا غَرِيْتَا تَا خَبَرْدَ مُوسَى اِذْ نَادَاهُ رَبُّهُ چِ قَلَدَتَ آوَادُكُ پَرْوَرْدِگَارْدَدُ بِالْوَادِ الْمُقَدَّسِ تُوَا فَوَادِيَ مُقَدَّسِ كِ اِذْهَبْ إِلَى فِرْعَوْنَ إِنَّهُ تُوَغَى خدا توا در دی وادی مقدس نام ده اتوا در وادی مقدس ده هولی ویلی نام ده اذهب الى فرعون بالعاش فرعون تا انه توغا دے سر کش شویرے فقل ورتوا یا هل لك الى ان تزکا آیا استاس ارادشتا هل لك ای ارادت الى ان تزکا موسیٰ علیہ السلام نے فرعون توایا ستا اس زان پا کولو طرف تا سیرا دستا یعنی خیر سیرا دے مستا کنا بشر پا سے بروانے فقل الک الا ان تزکا وهادیک ازبتا گائیڈ کملا ربک پروردگار پروردگار ستا طرف تا فتخشا تب اویرے جدا اللہ نا فارعاہ الآیت الکبرہ وی خود لفرعون تا لویا موجزہ تو موجزہ چی غسکی کزمہ کی تورواتو فَإِذَا يَسْوْبَانُ مُبِينَ اَغِنِ اُلُوِ پَيْتَانْ جُوش فَكَذَّبَ وَعَاسَ خُفِرْغُونَ تَقْذِبُكُ نَافَرْمَانِ اُقْرَى ثُمَّ أَدْبَرَ يَسْرَى او بیائی موسیٰ تَشَاكْرَى يَسْرَى اَكُوشِشِكُ فَحَشَرَى النَّاسَ وَالسَّحَرَى راجم ایک ساحران مقابلے دا موسیٰ را پارا فنادا آوازو کو اعلانو کو فقال بیوی انا ربکم العالا زرتا سنوے بادشاہیوں فاخذہ اللہ پس انیس دل اللہ تعالی نکال الاخرت والعولا عبرت
درستن امتن والاولا اد حاضر امت بنی اسرائیلو کتو چه سنگ عبرت والا سزا اللہ تعالی ورکا او اللہ تعالی فرمائی درستن امتن دو پارا من عبرت کرده if you want to see the dead body of Fir'aun just go to Cairo you will see him there فأخذه الله نکال الآخرة عبرة للأمم الآتية والاولا والامت الحاضرة وهم بنی اسرائیل نو بنی اسرائیل دا پارے عبرت چدا گرے وہ گرے سنڈا پروت دے صحیح امونگا دا پارے عبرت کر رہے چکہ شیرشاہ پیسی لگے ہوتا سکو کیر ہوتا بوزی نالتا بے وہ گرے چا سنڈا دا گرے پروت دے فَأَخَذَهُ اللَّهُ نَكَالَ الْآخِرَةِ وَالْأُولَىٰ اِنَّ فِي ذَلِكَ تاکی سر دیکھے لعبرت النصیت تیرے من یخشا داغا چال پارا چیرے جی اللہ تعالیٰ نا اَنْتُمْ أَشَدُّ خَلْقًا اس دا بلند آسرا دا باس بعد الموت تذکرہ دا چی تاسو دا ناممکن وہ نگڑے چی انسان بیانشی جو اندر کی دے دا سڑیر مشکل کار اللہ تعالیٰ وی دا ستاسو بیاد جو اندر کول سڑیر مشکل کار دے ستا مقابلہ کے خود غرو دا پیدا کول دیر مشکل دا آسمانو دا جوڑا دیر مشکلو دا تمرا لوئی ازمکی دا دی جوڑا اول دیر مشکلو اعنتم اشد خلقا آیا تاسو دیر مشکلی دا پیدا کولو پا اعتبار ام السما اکن آسمان دیر مشکلو پیدا کولو کے انسانی عقل خدا وئی چی دا پینز فٹا یا شپک فٹا انسان پیدا کول دورا مشکل ندی لکا سمرا چی دا لوئی اسمان جوڑا اول مشکل کارو نو کم خدای چې دغه لوی اسمان جوړ کړی دی دا شپږ فوټه انسانان بیا نشي ژوندي کولی اعنتم اشد خلقا ام السما آیا تاسو مشکل دی د بیا پیدا کول په اعتبار باندې اکن پیدایش د اسمان مشکلو بناها الله تعالی دا اسمان بنا کړی دی رفع سمکا پورته کړی دی بلندی دی فسواها فسوها مانا فقدرها په یو خاص لمیټډ اسمان لگولے دے دغه اسمان کد موجوده لیول نه زیات چت بیا دنیا باقی نشو پاتې کړي اکرا کته بیا باقی نه دانور دا چې کوم ځای روان دی که دانور د دغه لیول نه ار دغه لیمټ نه بروي نو دنیا فریز کیدا اکر دین لګرا کته نو دنیا بند کیدا سوزیدا وعغطش ليلها اتور كردا الله تعالى شبد دي واخرج زحاها الرئيس تري درنار دي پورس دي والارض بعد ذلك ازمك الله تعالى پس دا اسمان لدحاها خور كردا اخرج منها ماءها رئيس تري دزمكنا ماءها ابر دي ومرغاها او قيا خوراك دي والجبال اغرنا ارساها وضغها اغمنا عرصا حاکی خدر اللہ تعالی مطاغ لکن دا طول سیزن نفر استاز پارا ولی انغامکم استاس لمواشیو دا پارا فیضا جاعت توامت القبرا چکل راشی اغلو مصیبت توام مانا مصیبت اکبرا مانا غٹ مصیبت یعنی قیامت فَإِذَا جَاءَتِ التَّوَامَّةُ الْكُبْرَى شِكَلَ رَاشِ الْمُصِيبَةُ الشَّدِيدَةُ الكبيرة أغلوه مصيبة يوم القيامة يوم يتذكر الإنسان فداو رزمان رايا دائب إنسان he will try to remember he will try to remember أغلب کوشش کے چیاد کی جسے میں کری دی يوم يتذكر الإنسان فداو رزمان فکر بك إنسان ما فقا كي دس کوشش کرے دی وبرزت الجحیم اخکار بکش جہنم اس حرات اخکار بکریش جانم لی مئیرا آغا چال پارا چی غلی دل کئی فا اما من تو آغا یعنی طول خلق با جہنم بینی مسلمان بے امی نی کافر بے امی نی مسلمان بے امی نی کافر بے امی نی کافر بے امی نی نورتا و پتا چی دغا زمان ظاہر ہے ورتا پتا بے دغا مسلمان بے امی نی شکر بکی دے خدای او اللہ ستا شکر ہے چی دی عذاب نلی بچ کرے وبرزت الجحيم لمن يرى فاما من طغى فاصحاصو طغى جغسر كشكر فاما من طغى اغسو جسر كشكر وآخر الحياة الدنيا الترجي ورقر پريارتي ورقر دي دنيا جوالا instead of آخرة آخرت مقابلة كي طول کوشش سر پارا کر دي دنیا دا پارا
وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى تاكي سر جانم دا غزائے دے واما من خاف مقام ربه ارچی آسو دے خاف مقام ربه چیرے دلے دو لارنا مخدر اقبلتا ونہا النفسا اکنٹرول کرے نفس بلغن الواد خواہشاتنا فإن الجنة هي المأوى تاكي سر جنة هي المأوى دا ٹکانا ددا دی پینزو آیتونو نا دا معلوم شوا پینزو آیتونو نا دا معلوم شوا چی دی بیسک کاز آف جہنم is giving priority to this worldly life instead of آخرت آخرت پا مقابلہ کی دی دنیا جوان لترجیح ورکو فوقیت ورکو دی تا مقصد ویل دا جہنم دتلو ذریعہ را او دا جنت دتلو ذریعہ to control your lust desires and libidos چی خپل wishes control کی to the limits or level of شریعہ تو شریعت تر لیول پوری يسألونك عن الساعة سوال قيدة تانا دا قیامت متعلق ايانا مرساها چکل بیرات لدی فیما انت من ذکراها فیما انت فیما انت پس شیکی تو پیغمبر من ذکراها چی دا ذکر دا دے دیت او دا تاریخ دا قیامتو کی that is not your subject that is not your subject you have nothing to do with the date of قیامت You can't tell them when it will come, it will happen. Because that is not only to Allah. That's sirf Allah ta malum de. Fima anta min zikra. That is not your subject. Us matau gore, zi doctor ne, us ka tamana dawai ta pose, no zali wanem katam. Aji Abdul Bari le wane re. That is not my field. That is not my subject. You should ask me a fatwa, a religious verdict. And you may not ask me what should be done regarding this type of disease or that type of disease. Say, that is the field of a physician. Your physician tawarsha. Us peygamber na tapos kol che qiyamat ba kam tarikh razi, kala barazi, so kala war tapati di Allah wa fi ma anta min zikraha. That is not your field. That is not your job. That is not your duty. You do not know. Fi ma anta min zikraha ila rabbika multaha. Parwardigar ta ta muntaha de ilm de qiyamat da ha you have a little bit concern about qiyamah and that is innama anta munzir man yakhsha khabar da da you are the warner for those who have a fear of the day of judgment your duty is only to warn them about the day of judgment study duty sirf da da chidai to warning work ke qiyamat mutalle study duty da na da to tell them when it goes to happen انما انت منذر من يخشاها كأنهم يوم يرونها گویا کہ دوی پا عورت سوینی دا قیامت لم يلبسو دے بگمان کے چه وخنے تکے دنیا کی لا غشیتا مگر یو بیگا او ضحاها یا یو سبا تو قیامت حیبت آبر دی میمری دمرا ختم کی چه ار یو سنے بداوئی چه ما دنیا کی غالباً یوش پکڑ دا یو رس پکڑ دا كأنهم يوم يرونها لم يلبسوا إلا غشية وضحى خلاصة سورة نازغة فرشتوبان قسم كي قورة دا مخلوق سنگ اتباع كيدا الله تعالى نمبر دين ذكر دا باس بعد الموت كي دا خدای دا پارا يو آسان جاب دا نمبر دين قصة دا فرعون بطور تخويف as a threat نمبر سلورم كي دا کائنات پیدا کولو تو گوري کم خدای چې دا دومره مضبوط کائنات پیدا کړی دي باز باز الموت هغه لپاره مشکل کار نه دی بیا ذکر دی چې باعث د جهنم هغه د ترجیح د خواهشاتو چې خواهشاتو له ترجیح ورکې دا باعث د جهنم ته تلو باندې او باعث د جنت هغه د ضبط د خواهشاتو او آخر کې دا ذکر چې تا نه سوال د قیامت د ورځې کولو دا لیونتوب دی زکر چدا ستا سبجیکٹ نہیں دے ستا سبجیکٹ تے صرف چدئی تو وار نہیں ورکی او حیبت تے قیامت دم رضیات تے چیر سڑے با گمان کئی لکہ یو رز یا یو شپیچی دنیا کی تیرا کرے دا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسول محمد وآلہ وصحاب اجمعین اللہم ربنا الحمنا بالقرآن عزیم اللہم ذکرنا من القرآن ما نسینا وعلمنا منہ ما جہلنا وذکرنا تلاوتو آنا لیل وآنا النہار فاللہ خیر حافظا وهو ارحم